السلام عليڪم. وعليڪم السلام. بسم الله. سائين خوش آهيو خير آ ٺيڪ ٺاڪ. شڪر آ الله جو ها. سائين خوش آهيو نه بابا. ها بسم الله بسم الله سائين بسم الله. ڳالهه ڪر. سائين بس اهو عرضڙو کڻي آياسين. ڪهڙو؟ اهو هينئر اليڪشن ٿيڻ وارا آهن توهان کي خبر آ ته مڙئي ووٽن جو بابا پارت اٿو سائين. پاڻي. سائين پاڻي انشاء الله هاڻي اسان سيٽ تي ويهنداسين انشاء الله توهان کي انشاء الله توهان پوري جوهي کي اسان پاڻ پاڻي ڏينداسين انشاء الله انشاء الله. ڳالهه ٻڌ 14 سال به توهان کي ٿيا آهن حڪمراني ڪندي هي اسان کي پاڻي ڪونهي هتي ڍڪل اسان پريشان مرون ٿا مون کي ٻڌاء مردي کي غسل ڏيڻ لاء پاڻي ڪونهي اسان پريشان ها ۽ اسان کي پيئڻ لاء پاڻي ڪونهي، مال اسان جو مري پيو، اسان جوهي وارا، واهي وارا مرون ٿا پاڻي جي ڍڪ لاء، توهان سدائين اسان کي ڪوڙيون ڳالهيون ٻڌايو، اسان کي سرمون پارايو ۽ بس اهو حال صلاح عليڪم بابا پاڻي ڪونه ڏيندو. هن چيو انشاء الله توهان کي پاڻي پيئڻ جو به ملندو ۽ توهان جو پورو جوهي علائقو سڄو توهان جو آباد ۽ هن جي ڪري توهان ووٽن جي بس مهرباني ڪيو انشاء الله تعالي توهان پاڻي انشاء الله تعالي ووٽن لاء ڀڳو ٿو اچي، پاڻي جو ڍڪ ڪونهي، کڻ هتان کان وري ٽڪور کڻ. ووٽن جي لاء ٿو اچي. خبردار ڪنهن به هن کي ووٽ ڏنو آ. ووٽ ۽ ڪونه ٻيهر ڏينداسين. اچن نه هن کي ڏنڊا ٺوڪيو هنن کي رڳو ڏنڊا. ووٽن جي آهي باقي اسان کي ڍڪ پاڻي جو ڪونه لڀي پيئڻ جي لاء. جنهن به هنن کي ووٽ ڏنو انهي کي مان پاڻ سڌو ڪندس انهي سان برادري ختم هر شيء کائڻ پيئڻ ختم خبردار جو هنن کي ڪير به ووٽ ڏي بڻو سدائين ووٽ وٺيو ٿا وڃن اسان سان ناحق ظلم رڳو اسان کي ٺڳي ووٽ وٺيو وڃي اسان کي پاڻي جو ڍڪ ڪونهي. چور چور جا پٽ هل.